مرادي انب ته هر ڪوئي کائيندو آ پر ان سدوريء کي مان ساوا مرچ کارائيندم ته جيئن وات سان گڏ هن جو اندر به سڙي سڙي رک ٿي وڃيس. وڏيرياڻي بانو بس توهان جو حڪم کپي نه. چئو نه ته انهن ساون مرچن ۾ زهر جي چپٽي به ملائي ڏيان. مري پوندي، توهان جي جند ئي ڇٽي پوندي. نه مرادي نه، هن کي ايڏو تڪڙ ۾ ناهي مارڻو، هن کي سسڪائي سسڪائي مارڻو آ. سائڻ بانو، چوندوسانو سچي، پوء ڪنهن کي وڻان يا نه وڻان، هڪڙي ڳالهه آهي، اها جيڪا ڇوري سدوري آهي نه، توهان کان زور آهي. اهو ويچارا وڏڙا چئي ويا آهن نه، جيڪي چلهه تي اهي دل تي. ۽ ستوري جيڪا آهي سا ڏاڍي چالاڪ ڇوري آهي. وڏيرو نادر زن مريد آ زن مريد. جيستائين وڏيرو نادر هوندو نه، نه ڪو ان ڇوري جو توهان وار به ونگو نٿا ڪري سگهو. ان ڪري ئي ته توکي گهرايو اٿم ته مون کي ڪا اهڙي صلاح ڏي جو اهو نادر سدوريء کي پيرين اگهاڙي هن گهر مان ڪڍي. وڏي راڻي ڳالهه ٻڌو، هي صلاحن سان ڪم ڪونه هلندو. هتي وڏي محنت جو ڪم آهي. ڀنڀور کي باهه ڏيڻ ڪا سولي ڳالهه ناهي. مون ته سمجهيو هيو اهو ڪم تنهنجي لاء ائين آ جيئن اڪ مان ماکي لاهڻ. اي وڏيرياڻي، منهنجو ته اهو کاٻي هٿ جو کيل آهي، پر توهان لاء اهو ڏاڍو ڏکيو ڪم آهي. توبهان، ڏکيو، تمام گهڻو ڏکيو اٿئو. ته پوء تون ڪري ڏي نه، چڱو انعام ڏينديسانء. وڏيرياڻي، هاڻي ناراض نه ٿجان. چوندا آهن ته ٻه ڀائر ٽيو ليکو. هاڻي ڳالهه تون هتي صفن صفا ڪري ڇڏ. يڪا 20 هزار کن وٺندس، خرچ ايندو منهنجو. ها، پوء جيڪا تنهنجي صلاح. ها ها، 20 هزار! ايترا گهڻا پئسا! آباد ٿيل گهر ڦٽرائڻ ڪو سولي ڳالهه ناهي. ڏاڍو ڏکيو ڪم آهي. هي 20 هزار ته مون صفا گهٽ ٻڌايا آهن. ٺيڪ آ ڀلا، 20 هزار مان کڻي توکي ڏيان ٿي. پر تون ڪندينء ڇا؟ مان؟ ڏسجانء ويٺي، مان ان ڇوري سدوري تي سلطان جو الزام هڻندس. ها. پر تنهنجي ڳالهه تي اعتبار ڪير ڪندو؟ مان ان سدوري ۽ سلطان جي موبائل تي وڊيو ڀريندس. ڀلي پوء منهنجي ڳالهه تي ڪير اعتبار نه ڪري. جڏهن سڀ اها وڊيو پنهنجي اکين سان ڏسندا، پوء ته اعتبار ڪندا نه. پر اهو سڀ ٿيندو ڪيئن؟ اهو ئي ته مرادي جو ڪمال آهي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.